داس وشلي اسان داس ونجري يتستير منش كوشت ربي زنام سرشت ما يدراش انا بیاد آن دست مدلی کند آن رو نوبت نه چی باید کنی؟ سلام تو عشقی نه. اوک کم نیست شور کو. هم شور کنم نیست. ها اوک بیام نیست داش. خوب خوب. چاو پو. نمیتونی؟ نه تو نمیتونیش دی؟ ها هی میتونیش. ها میتونیش. میتونیش تا یاد کنیسی آینده. Evvel abdestimi yedik başlayalım. Bu aynı her. Dekhubi? Ha, dekhubi. Ruh deste durat, teolü müstetale. Bekle ta aurel bata onu kimi guri? Aurel guri. باصل لاوا خوي شو ده بس كم مني في مال خشكة إين مالدا دابين هذا مني خو سباص يسوي تسوي راسك سلا بين ما دوسته خم تلين تونا يسوي راسك ما تو خود دیگه لیسته ما بالکن هنوز. دیو پیک دست میگیرم آشام. کاشانج. بذاری؟ اصلا. کاشانج؟ ها. میگم بالکن میتونی زنی دیو. Oh my god. سوي بعد سوا إيمي ده يرم أو تعبت.
لباس آخر دیگه ریسه تا گوست نشو بوسی دیگه اینجوری با؟ یک روز چی خبر مدرسه نمیگه دیگه ریسه؟ نه تا خبر مدرسه دست دیگه ریسه نمیش بای ما اسم گو بای ناشتاب خواه خواه دیانو بی تا زورو سب ناشتاب شا زوری خواه Sadece ne devri?
دائما ما البوز اللي أساسا لا داول متو أساسا لا داول مني متو ملي شو متو بيتا يا إني إذا تسعى راسك يا دوي ما بوي منش دلو إذا بالوني زمن خرابي دستم شلی یه دو تابیا بومو بوشکه بریمه یک گینی قندی بریمه یک سی بفروش نیمشو Саша, блин. Thank you.
Ich habe das nicht mehr.
var. Oraya da bir. Sıratı ıslık. Biz de. Ebası da be ya paru tapası ile havsi ne o biri? Bakın takım o celi bizi. Böyle bir şey bizde tasarım bir kere bir o. Bel. Ebası da Rakia, Rakia, çılan da bir o. Çek,
شاش بينا الله نصرك.